السلام عليكم. نجيكم توجور avec un immense plaisir. توحشتكم. اليوم خممت جبت لكم جي اون ايدي. قلت ندير لكم اون بوتيت سيري تاع واحد 3 بيبري ديسير. بصح سي با لي ديسير تاعنا اللي مدارين نديروهم، دونك حاجه سي اون با لابيتود نديروها في الدار. دونك اليوم نوري لكم لا بروميير ان شاء الله. On va vous marquer tous les ingrédients, Inch'Allah. Ça va être facile. C'est un jeu d'enfant. C'est un dessert qui te compte dans un restaurant à l'étranger, par exemple, qui تشوف dessert هذاك محطوط في المنيو 80% تاع الناس يكمونديوه. Le meilleur dessert au monde, il est à base de quoi qui تشوف؟ Il est à base de chocolat. حبة من حبة وكريهة من كريهة. Le chocolat, ينحي le stress. C'est la joie et le bonheur qui n'inclut le chocolat. Donc اليوم ندير لكم un vrai moelleux au chocolat. كي نقول un vrai, c'est-à-dire نهضر façon un peu professionnelle. ماشي كاين فو كاين فري، ما تفهمونيش مال. ونوري لكم les ingrédients. Donc je vais faire une base. عندي 4 حبات بيضات 4 œufs. عندي 75 grammes de sucre en poudre. عندي 55 grammes là 55 grammes de poudre d'amande. عندي 30 grammes de farine. عندي 100 grammes de chocolat. Bon, chocolat, on a dit 64% de cacao. Donc, du chocolat, surtout pas de poudre. Hein. C'est du chocolat noir. Ok. وعندي 100 grammes de beurre. ومن بعد نخدمهم من بعد بليتو هنايا نديرهم dans une boîte tout le contenu, c'est une boîte vide. اوكي. ونوري لكم كيفاش نطيبوهم وكيفاش نسربوهم à la portion. Ça c'est important. كادر يدور مليح ونبداو لا روسيت تاعنا. On va commencer étape par étape. نوري لكم سي فاسيل. نبداو بالبيض والسكر نخلطوهم مليح. On va mettre le sucre. Étape 2, ندو الفارينة et la poudre d'amande. On va نخلطوه. Alors, étape 3. Étape 3, لازمنا الماء سخون. درنا الماء يغلي، كي يغلى نقصنا له بتي فو غير باش يكون سخون، باش نذوبو le chocolat تاعنا et le beurre. Donc نديرو le beurre هنا. اوكي. ونحطو هذه في الماء سخون هنايا ونذوبو هذا مكان. à petit feu. ذوبنا le chocolat تاعنا et le beurre. On va faire l'étape 4. L'étape 4, le mélange هذا تاعنا نرموه في البيض مع السكر. On le mélange bien. Étape 5 et la dernière étape. Le chocolat تاعي اللي راه ذايب مع الزبدة مليح. Je vais l'incorporer مع la préparation تاعي. Le produit تاعي il est fini. Donc واش نديرو dans une boîte هذه نستوكيه. Je vais le mettre واحد 15-20 minutes au frigidaire. ومن بعد نولو pour monter les fondants تاعنا ونطيبوهم في الفرن نوريلكم. اوكي. Je vais juste les بون كملت كلش. اوكي. البرودوي تاعي درت واحد 15-20 مينوت في الفريجيدير جوست باش يشد روحو برك هذا ما كان. اوكي. راه نفهمكم هذه لا بواط هذه
شوفوا شحال تخرج واحد 8 فوندون ابيبري فوار بلوس سا ديبون. هذه لا بواط تشد 4 5 جور فاسيل في الفريجيدير، جوست في الفريجيدير 4 5 جور ما تبوجيش. اوكي با بلوس بوتيتر. اوكي دونك انا جيت لي دي سيركل هادو، درنا ان بابي من التحت، دي سيركل دي سيركل دو 65 سنتيمتر دو diamètre et 55 de hauteur. On vérifie, est-ce que 50 de hauteur. Ok, c'est des petits cercles. هادو les petits cercles, درنا un papier cuisine هنايا فوق هادي. Ok, هادو on va les beurrer, ok. Le beurre c'est simple, juste un peu de beurre qui est fondu comme ça. Ok, نوريلكم. Qu'ils يديروا le papier à l'intérieur. Nous, on va mettre juste un peu de beurre comme ça et on va les remplir. بون شفتوا البرودوي تاعنا اللي اونكور ليكيد، هذا عباك في الفريجيدير يبطا يجمد شويه، يشد روحو يترفد مليح بالمغرف. هذا اون فا الميتر فور، حنا اون فا الميتر فور اون فا الفير 200 degrés et on va les mettre pendant 10 minutes. كي يطيبوا نعاود نولي لكم ان شاء الله. ا تو الير. بون درتهم في الفور بيانتو يصوني، شفتوا ما عمرتهمش بزاف باسكو يزيدوا يطلعوا شويه، دونك غير يصوني نحيهم 10 مينوت بيل بوال. درت ا 200 دوغري ومن بعد بيان سور تعسوا الفور تاعكم، عينكم يا ميزانكم شويه تشوفوا. غير يصوني المينوتير نحيهم نوريكم كومون فا كيفاش نحوهم. انا بلا تكنيك تاعي كاين اللي يديروا البابي لداخل سي بلي فاسيل ا اونلوي، حنا نديرو بالزبده جينيرالمون. اوكي صافا بيانتو صوني، نستنى نشوف. Là, je prends un couteau très fin, ok, gentiment. Pour la forme. Dégustation. Là, ça fait au moins 2 ans ما درتوش. Donc اليوم on va découvrir ensemble, ok. درت un petit coulis de fruits rouges برك. بون هنا سو نيفو لا كاين اللي يديروا اون بول دو غلاس على فاني، هذيك نتوما كديروا حاجه لداخل سي افو دو فوا. عطيتكم لا باز دو فوندون او شوكولا. اي لو فوندون شوكولا كي تفتحوا لازم يسيل، لازم يسيل. سا سي ان فوندون شوكولا خويا. وعلى بالك لو شوكولا ينحي الستريس، سا دي ستريس خويا. بسم الله بصحتي ما تغيروش. فوالا فوالا سا سي ان بليزير. بسم الله. Cette vidéo, il faut vraiment la partager. وessayez وديروا هذا الديسير ساهل. نتوما ولي زونفون تاعكم سي ان جو دونفون هذا سي ولي سيركل صغار كبار الدنيا، والتايمينغ حسب الفور تاعكم. انا عطيتكم 10 مينوت، درتو 10 مينوت كرونو 200 دوغري. فوالا بصحتي وبصحتكم وما تغيروش. وانا دائما نحبكم بزاف بزاف، ونقول لكم ماي بروشين فوا ندير لكم واحد 3 ديسير ما تنساوش.
السلام عليكم et à bientôt, Inch'Allah.